السلام عليكم خوتي، أنا ما كنتم حيث ما وجدتم. دائما احنا في حنا اليوم امام مقر الخطوط الجويه الجزائريه بفرنسا، شارع الاوبرا، رو دو اوبرا. كما تعرفوا فيه تجمع يوم 15 سبتمبر الجاري للجاليه ابناء الجاليه الجزائريه في الخارج. احنا جينا مع خوتنا في فرنسا هنا في باريس، نوجه هذه الدعوه للجزائريين في الخارج، وماذا بكم على باكم المشاكل تاعنا، التذاكر غاليه وكل شيء، وعندكم ابناء وعندكم اولادكم وعندكم عوائل. تصوروا واحد عنده ثلاث دراري ما يقدرش يهبط للجزائر في الصيف، بينما الدول مجاوره كالمغرب وتونس يقدر يروح 59 يورو وبسهوله، عنده مع ثلاث دراري يروح 200 يورو، بينما احنا عندك ثلاث دراري تروح ب 2000 يورو. فهذا يعني في نشوف في رايي كجزائري غالي. هذا هو، نخلي الكلمه لخوتي. Oui, bonjour, salam alaikum. Nous sommes ici devant l'agence Air Algérie à Paris, agence Opéra, tout simplement pour exprimer notre mécontentement par rapport aux tarifs pratiqués depuis plus de 20 ans, voire 30 ans, par rapport à l'aller simple, aller-retour pour l'Algérie. La communauté algérienne de France en a tout simplement ras-le-bol de payer toute l'année des tarifs à 600 voire 700 euros. Les pseudo-promotions que nous voyons sur le net, fleurir sur le net, sont inaccessibles. Il est vrai que même si il y a des promotions, la situation n'a guère évolué. La seule façon pour nous de voir les tarifs baisser, c'est simplement la fin du monopole d'Algérie, au minimum. Et nous souhaitons vivement que cette rencontre, ce rassemblement ici à Paris, rassemble dans une corde apolitique tous les Algériens de France. Voilà, merci. À l'Angleterre, London. Et de Londres, bien sûr. Alors, je voulais ajouter aussi une chose qui est très importante. Nous ne faisons pas, nous faisons vraiment dans l'union, c'est vraiment l'union, parce que c'est un combat commun. C'est un déclic des Algériens qui se retrouvent. C'est un combat commun à tous. Alors, c'est une union pour que enfin les choses puissent changer et évoluer pour le meilleur. Voilà, c'est tout. Moi, je trouve ça scandaleux de partir au Maroc ou en Tunisie à des prix vraiment très bas par rapport à ce que nous payons par exemple ici. Et pourtant, c'est des compagnies Kima Air Algérie, yani Royal Air Maroc ou Tunisia Air et la Algérie. Ils ne payent pas très très cher. J'ai des amis qui sont partis encore la période estivale, 300 euros, مثال. Et nous, on a 700, 600, 800, yani des prix vraiment hors de la portée des gens. Et maintenant, nous avons des gens des pères de famille على بالك عندهمش غير ما عندهمش غير الجزائر في البال، عندهم ولادهم يعيشوا هنا، عندهم لا شارج تاع ولادهم، عندهم لي زامبو يخلصوا، عندهم بزاف حوايج يخلصهم، وما همش دي فاش علي كما قال الاخ صالح. لازم الحكومه ولازم اير الجيري ولا لازم المسؤولين المعنيين بهذا الشيء يتحركوا، يعني قلبهم يتزعزع ولا قلبهم يتحرك على اي رجل ولا اي امراه ما قدرتش تروح للبلاد وعدات العيد ولا عدات رمضان وحدها هنايا في دارها. وراك تعرف احنا بلاد الغربه مش كيما يعني في الجزائر، خصوصا في العيد وفي المناسبات الى اخره. فيعني ديروا حاجه تفرح وديروا حلول جذريه مش حلول مؤقته، وحوايج باش لغه الخشب هذيك اللي تسكتوا بها الناس لازم تشوفوا حلول. اذا ما لقيتوش حلول ولا راكم تقولوا بليك ما كانش حلول، فتحوا السماء الجزائريه. على بالي بليك معظم لي كومباني راهم قابلين يدخلوا الجزائر كونتوني دو لا كوميونيتي الجزائريان في لا دياسبورا. يعني عندنا بزاف الجزائريين في الخارج، في فرنسا، في انجلترا، في كندا. اذا هادو يجيو برك ونا با بزوان يعني دي توريست يعني باش يجيبوا الدراهم الجزائر. وابريتو احنا خاوه، احنا كاع خاوه، ماناش نخدموا باش نفرقوا بين الجزائريين ولا او كونترير. انا هنايا نجمعوا على بها دايور، انا ندير الميساج هذا باش نعيطوا لاجونس ال جي دي بوبيرا لو 15 سبتمبر 15 في باريس و 14 في لندن قدام لاجونس تاع ال جي دي. Nous comptons sur vous pour être extrêmement nombreux le 15 septembre, parce que c'est pour vous que nous nous battons et c'est pour toute la communauté. Donc nous vous donnerons rendez-vous le 15 septembre. Salam alaikum. نداء الى الجاليه الجزائريه من امام مقر اير الجيري في باريس. اخواني، اليوم رانا نادوكم باش تجوا التجمع نهار 15 سبتمبر 15 في باريس، 14 في لندن. تجمع من اجل طلب تخفيض الاسعار، ومن اجل اننا نطالبوا ايجاد حل جذري
الحلول تاع ريديكسيون تاع 25% لي دومس اسبوع، الحلول تاع لي ريديكسيون اللي في الاوقات اللي حنا ما نروحوش ما نقدروش نروحوا للجزائر، هادو راهم ما ولاوش افيكاس. اليوم اليوم الطلب تاعنا هو فتح السماء، لوفيرتور دو سيال، باش تجي الشركات الاخرى والجزائريه تستطيع الاستفاده من المنافسه، يدي الاستفاده من المنافسه في الاسعار وفي الخدمات، وهذا ما نطالب، وهو حاله اخواننا في تونس، اخواننا في المغرب. تخيلوا اخواني باش تروح منا من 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 باريس مثلا الى عاصمه اوروبيه، طايره تطير ساعتين تخلص 50 اورو، ونفس المسافه تروح للجزائر تخلص 500 اورو. وحتى كاين ناس مسؤولين في الجزائر قالوا ماناش قادرين ماناش خارجين. يا اخي الكريم ماكش خارج، افتح السوق، كاين لو كوست كاين ريانير كاين شركات، افتح السوق يا اخي، وكيما نقولوا بالعاميه الحر يطلع. السلام عليكم. لو 15 سبتمبر فوني توس نومبرو دون زين امبيونس فاميليال d'accord et plein de bonne humeur. À très bientôt. Le 15 septembre à 15h à devant l'agence Opera à Londres. Salam alaikum, comptons sur vous. Nous souhaitons voir apparaître chez Algérie des tarifs différenciés selon les socioprofessionnels de chacun. Ça va, frère. Allez, on y va.